السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اڄ بارش آئی ہے ساݙے کول، اچھی خاصی بارش آئی ہے۔ تے جݙݨ بارش آوے تے میں قبرستان وچ لازمی چکر لینا۔ اے شہر خاموشاں ہے، ہر کہیں اتھاں آوݨا ہے، اساں وی اتھاں ہی آوݨا ہے ہک ݙیہاڑے۔ تے اتھاں قبرستان دے وچ آ کے ساریاں قبراں کوں چیک کریندے ہیں، اپݨیاں ساریاں رشتہ داراں دیاں، دوستاں دیاں قبراں کوں۔ تے باقی ݙیہدے ہیں بھئی کہیں ٻئے دی قبر اگر کوئی نقصان تھیا پیا ہووے تاں اوں کوں وی درست کریندے ہیں۔ جی دوستو، اڄ میں قبرستان دے وچ آیاں، ہک بہت بڑی شخصیت دی قبر تے میں آیاں۔ اے ݙیکھ گھنو، اے ساݙے بکھر دے مایہ ناز ریٹائرڈ ڈی I جی محمد اصغر خان، جیکوں عرف عام وچ آکھا ویندا ہے ہلاکو خان۔ جی دوستو، اے او شخصیت ہن، اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے، جنہاں ذوالفقار علی بھٹو صاحب کوں ہتھکڑی ونڄ لائی ہے، جݙاں انہاں گرفتار کیتا نے، تاں انہاں محمد اصغر خان نماݨی صاحب انہاں کوں ہتھکڑی لائی ہئی۔ ریٹائر تھی کے بعد سیاست دے وچ وی دلچسپی ہئی انہاں دی، ایم پی اے وی بݨے ہن۔ ماشاءاللہ بہت بڑی شخصیت ہن ساݙے بکھر شہر دی۔ جݙاں لاہور ہوندے ہن نا، کوئی وی بکھر دا بندہ ونڄے ہا تاں آہدے ایویں ہن بھئی، او آہدے ہن اساں بکھر ودے ہیں۔ ہک تحفظ دا احساس تھیندا ہئی۔ جیڑھا بندہ وی انہاں کول ڳئے کم واسطے، تاں بسم اللہ کر کے ہر بندے دا کم کریندے ہن۔ اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے سئیں۔ بڑیاں بڑیاں ہستیاں اس دنیا توں ٹر ڳئین تے اساں ہک ݙیہاڑے ٹر ونڄݨا ہے۔ اللہ پاک رحم کرے۔ اللہ پاک ایں سارے قبرستان والاں دی مغفرت فرماوے۔ جی دوستو، اے قبر پئی وے سر جی حفیظ اللہ خان نماݨی صاحب، سابق ایم پی اے دی۔ ماشاءاللہ بہت اچھی شخصیت۔ انہاں وی بڑے کم کیتن بکھر شہر دے وچ۔ لوگ اڄ وی انہاں کوں اچھے الفاظ نال یاد کریندے۔ اللہ پاک جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے تے انہاں دے درجات بلند فرماوے۔ جی دوستو، اے ݙیکھو کل جھاڑیاں، چھوٹے ہوندے ہاسے نا، انہاں جھاڑیاں دے اُتے آ کے تے پیلھوں کھاندے ہوندے ہاسے۔ بڑیاں مزے دیاں پیلھوں ہوندیاں ہن، کھاندے ہوندے ہاسے۔ میں ہر جمعرات کوں قبرستان میں آنا تے بارش آلے ݙیہاڑ تاں میں لازمی قبرستان دا میں چکر لیندا رہنا، ݙیہدا رہنا یار، کوئی قبراں بھاویں جیندیاں ہی ہوون، اگر کوئی قبر خراب تھئی پئی ہووے تاں جیڑھا اتھاں بندہ متعلقہ ہے، اسلم ناں ہیسی، جیڑھا فی سبیل اللہ اس قبرستان دی خدمت کریندا ہے، وت اوکوں میں فون کریندا، او آ وڑدا ہے، کاہی بیلچہ گھن آندا ہے تے قبراں دی مرمت کریندے ہیں۔ اللہ پاک پتہ نہیں کیڑھی شے تے راضی ہے۔ تاں دوستو، بارش توں بعد قبرستان دا یار چکر لا گھدا کرو، لازمی لا گھدا کرو۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو، کل آوارہ کتے جتنے ہن نا، اے ہݨ ݙیکھو، اے ہݨ قبرستان دے وچ ہن، جیڑھا ٻہوں نقصان کریندے ہن قبرستان دا۔ اے ݙٹھا وے، اے کلھا بندہ ہووے نا، اے اس تے حملہ ہی کر ݙیندے۔ اے ہݨ قبرستان دے وچ ہک کمیٹی آلاں دے کم ݙیکھو، کل گند کچرا سارا اتھائیں جیڑھا ہے نا سٹیندے۔ اے ہݨ ݙیکھو، اے گند تے کچرے دی پوزیشن ݙیکھو، اے کتنا گند تے کتنا کچرا اے اتھاں سٹی رہندے۔ کوئی وی پچھݨ آلا کونی۔ اے آوارہ کتے، یقین کرو، اتنا تنگ ہے عوام انہاں کول۔ اے قبراں دا بڑا نقصان کریندن، خاص طور تازی قبر دے اتے اے بڑا حملہ آور تھیندن اے کتے۔ اے ہݨ ݙیکھ گھنو، اے کوئی موٹر سائیکل والا ٹپے تاں اے اوندے پچھوں لڳ ویندن موٹر سائیکل دے۔ بڑا ذلیل کیتی پئے نے کتے، تے کوئی بندہ انہاں دا تدارک نہیں پیا کریندا۔ جی دوست، اے ہݨ ݙیکھو، راہ دے اتے اے کتے ودن، ݙٹھا وے؟ اے آوارہ کتے جیڑھا ہے، اے قبرستان دے وچ عوام کوں ٻہوں زیادہ جیڑھا ہے نا، اے مشکلات دا سامݨا ہے انہاں کتاں دے وجہ کول۔ بڑے خطرناک قسم دے کتے نے۔ اے کوئی کلھا بندہ انہاں دے ہتھے آ ونڄے، اے حملہ آور ہی تھی ویندے۔